Subscribe of my YouTube channel Loafer Munda Official. Like, comment and share. السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص ہے، کیونکہ اساں اڄ خاص بندے کولوں آئے کھڑے ہیں، اوندا انٹرویو کریندے ہیں۔ انٹرویو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ٹھیک ہے نا؟ ولا کریندے ہیں انٹرویو شروع۔ دوستو، جنہیں دا انتظار ہے، او آ ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، الحمدللہ۔ تساں ٹھیک ہو سئیں؟ الحمدللہ، اللہ پاک دے احسان، دعائیں تیرے۔ ݙیسو حال، کیویں یوٹیوب چلدا پئے، ٹک ٹاک؟ یوٹیوب الحمدللہ بہترین چلدا پئے، باقی ٹک ٹاک الحمدللہ ایویں دڑکدا پئے۔ چلو سئیں، ماشاءاللہ۔ جی ہاں، کمال محبت، اپݨا قیمتی ٹائم کڈھ تے تشریف گھن آئے، محبت۔ مہربانی سئیں، مہربانی۔ وسدے رہو۔ ساݙا پہلا سوال اے ہے کہ تساں اپݨے یوٹیوب تے سرائیکی رونق لکھی ودو تے فیس بک پیج تے، مگر اپݨی I D تے سنگر عبدالغفار کنوں کیوں لکھی ودو؟ I D تہاکوں پتہ ہے پرسنل ہوندی ہے، ٹھیک ہے نا؟ اچھا۔ تے اوندے اتے صرف بندہ اپݨی پہچان اتھاں نے کوئی چیز، جی۔ یوٹیوب والیاں وی اپلوڈ کر سکدے ہو، جی۔ او میزبان دی اپݨی، ایڈمن دی اپݨی، جی، مرضی ہوندی ہے۔ جی۔ یا مطلب اے دیاں پوسٹاں وی کر سکدے، جیویں، جی، کوئی وسیب آلا کوئی بندہ فوت تھی ویندے، جی، اوندا نماز جنازہ ݙس ݙتا، جی۔ یا اپݨی کوئی تصویر چھک کے ایویں پوز، جی، بݨا تے ایویں اپلوڈ کر ݙتا۔ جی، جی۔ یہ میری عید کی فوٹو ہے۔ جی، جی۔ ہاں، ایں وجہ کنے۔ اچھا۔ باقی اے دیاں ویڈیوز وغیرہ جیڑھا بݨیندے سے یوٹیوب والیاں، جی، جی۔ او یوٹیوب تے اپلوڈ کرݨ والا اپݨے، ہاں، فیس بک پیج سرائیکی رونق تے وی اپلوڈ کریندے ہیں۔ سنگر ہیوے پئے یا اڄݨ بݨسو؟ نہ، نہ، سنگر ہیسے پئے، الحمدللہ۔ استاد کیڑھے ہن سئیں؟ ساݙے استاد ڈی جی خان دے ہن۔ اچھا سئیں۔ جی ہاں۔ ناں کیا ہے انہاں دا؟ انہاں دا ناں ہے سئیں، خوبصورت سنگر ہن۔ اچھا سئیں۔ ٹھیک ہے نا؟ جی۔ تساں ان کوں ڄاݨدے وی ہوسو۔ اچھا، ݙس ݙیو۔ شبیر حیدری صاحب۔ جی، جی، سنگر شبیر حیدری۔ جی ہاں۔ ٹھیک ہے نا۔ میرا ٻیا سوال ہے کہ تساں فنی ویڈیو بݨیندے ہو، ولاگ ہی، تہاکوں صحیح کیڑھا لڳدا ہے؟ میکوں یار فنی ویڈیو ٻہوں پسند ہن۔ اچھا۔ لیکن اوندے کنے زیادہ میکوں جیڑھا سبق آموز ویڈیوز، جی، جی، چنڳیاں لڳدین اور میں اکثر میں سبق آموز ویڈیوز بݨینداں۔ جی، ݙیہدے رہے ہوندے، صحیح ہوندے۔ جی، جی۔ جی۔ اوندے وچ ہک میں لوگاں کوں پیغام ݙینداں۔ جی، جی۔ بھئی اے چیز غلط ہے، اے صحیح ہے۔ جی۔ ٹک ٹاک تے کتنا فالوور ہن تہاݙے؟ ٹک ٹاک تے میݙے ہݨ 68، 69 ہزار فالوور تھیندے پئن۔ ہاں۔ باقی ٹک ٹاک تے لائک میݙے 1.3 ملین تھیوݨ والے ہن۔ ٹک ٹاک تے انکم ہی آندی ہے یا ویسے اوویں؟ ٹک ٹاک تے کوئی انکم کائنی، ٹھیک ہے نا؟ ہاں۔ صرف ایویں سمجھو پوزا ہے۔ ہر کوئی اڄ ٹک ٹاک بݨیندا ودا ہوندے، میں، جی، کوئی پیسے ملدے ہوسن۔ اے صرف بھائی جان ٹائم the ضیاع ہے، ٹھیک ہے نا؟ اچھا۔ اچھا، ولا اوندے بعد ایندے اتے اگر بندہ ویڈیوز بݨیندا وی ہے ٹک ٹاک تے، تاں ایندے اتے کوئی اچھا ویڈیوز اپلوڈ کرے، جی، جی۔ تاکہ ہݨ فرض کیتا میں اگر کوئی مطلب گانے والے ویڈیوز اپلوڈ کرنا یا، جی، کشا، کل کوں میں ٹر وینداں تاں اوندا گناہ تے میکوں ملسی۔ جی، جی۔ لہذا میں اے آکھݨ چاہنداں جو ٹک ٹاک تے ہک سبق آموز ویڈیوز بݨاوݨا چاہیدے ہن، موٹیویشنل ویڈیوز بݨاوݨا، جی، چاہیدے ہن۔ میں انشاءاللہ بہت جلد ٹک ٹاک تے اچھا کنٹینٹ گھن اوساں۔ چلو۔ ہک تے فنی، اوندے بعد اے گانے شانے سب شے ختم کر ݙیساں میں۔ جی۔ ولا گانے آکھسو یا بس ہے؟ گانے یار، میں گانے کنے پچھوں تھیا ودا۔ بس ہݨ یوٹیوب تے توجہ ݙتی پیاں۔ اچھا۔ الحمدللہ، انشاءاللہ اللہ پاک رنگ لیسی۔ کہیں بندے دی وی اللہ پاک محنت ضائع کائنی کریندا، جی۔ ٹھیک ہے نا؟ او شاکر صاحب آہدن، توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، جی۔ توں ݙیوا ٻال رکھ شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ جی۔ اساں ݙیوا ٻال رکھیا ہے۔ جی۔ ہݨ اللہ ڄاݨے تے، جی، ہوا ڄاݨے۔ جی۔ یوٹیوب تے کتنا تہاݙے سبسکرائبر ہن؟ یوٹیوب تے میݙے بھائی جان 2200 تھیندے پئن۔ اچھا، 2200۔ چینل الحمدللہ مونیٹائز ہے۔ مونیٹائز۔ جی، جی۔ انکم کائنی آئی؟ انکم آندی پئی ہے، لیکن، اچھا، پہلی کڈھوایا کائنی سے، اچھا۔ انشاءاللہ، انشاءاللہ تہاݙی دعائیں دے صدقے، جی، بہت جلد کڈھویسوں۔ چلو سئیں۔ جی ہاں، کمال محبتاں۔ جی، جی۔ سلامت رہو، خوش رہو۔ ٹھیک۔ آخر دے وچ دوستو میں تہاکوں پیغام ݙیساں، اے میرا بہت پیارا دوست ہے مٹھا خان، انہیں دے یوٹیوب چینل دا ناں ہے لوفر منڈا آفیشل۔ بہت محنت کریندے، ٹھیک ہے نا، اچھا اچھا ویڈیوز بݨیندے، تے اینکوں ضرور سپورٹ کرو۔ انہیں دے یوٹیوب چینل لوفر منڈا آفیشل کوں ضرور سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو اور شیئر کرو۔ محبتاں ونڈو، جیویں محبتاں ونڈیجݨا چاہیدن، ہے نا؟ جی، جی، جی۔ کتنی محنت کریندن، کتنی انویسٹمنٹ کریندن، کتنی پیسہ خرچ کریندن، نہ پچھو، ہلو، میکوں پتہ ہے کتنی مطلب خرچے تھیندن۔ ایویں پیکج جتنا مہانگے نا، تساں ݙسو۔ ہاں، پیسے کتنی پیکج، کم از کم میں ہݨ تہاکوں ݙساواں، ہفتے والا پیکج لوینداں 460 روپے والا۔ ہݨ 3، 4 سال تھی ڳئے میں یوٹیوب چینل بݨایا ہم، ٹھیک ہے نا؟ تے ہݨ حساب کرو کہ نہیں، لکھیں وچ ڳئے لا توں۔ تساں محبتاں ونڈو، سبسکرائب کرو اور دوستیں نال انہیں دے چینل کوں لازم شیئر کرو۔ تے محبتاں ونڈو۔ غفار بھائی، ہک شعر سݨا ݙیو کوئی عشق بازی دا۔ ہائے، نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نئیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے مٹھا رو پونداں، جی۔ میݙی آہ نت کن تے ویندی ہے۔ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کمال محبتاں، بہت شکریہ۔ اپݨا قیمتی ٹائم گھن تے آئے، مہربانی۔ قیمتی ٹائم کڈھ تے آئے، محبتاں، کمال محبتاں۔ اللہ۔ ٹھیک۔